هاڻي تون به شادي جي تياري ڪري وٺ ته مان تنهنجي شاديء ۾ سهرا ڳايان. خوب خوشيون ڪندس ڏاڍيون سهرا. اچا. توهان جي موبائل ڪنهن وٽ آ؟ بابا سائين بابا سائين مان به توهان جو پٽ آهيان مون کي ڪو لال جي ميلي تان لڌو ٿي ڇا؟ پٽ تون به منهنجو ئي پٽ آهين توهان ٻئي منهنجا فخر آهيو. ڪيري ڪيا ٿا؟ تون به منهنجي ڌيء آهين منهنجي جانوء جي ڪنوار آهين. ها اسان جو ڪيري ٿو آسرو ڏيڻ آيو. ٻچڙن کي خوش رکجانء. مان ائين پنهنجا ٻچڙا خوش ڏسڻ ٿو چاهيان. او با. منهنجو مير ڪاڏي ويو هي؟ او با نالو کنئي ڪندا ٻاهر. ها بابا ها مان ته توهان ٻنهين پٽن جي شادي گڏ ڪرائيندس. ادا مير ادا مير تنهنجي شاديء تي نه تنهنجي شاديء تي مان جهومر به هڻندومانء نچندومانء ڪڏندومانء پر اچ تون به نچ نه ادا هليا هليا تون به نچ ادا ادا مير ادا ادا مير ڀيا ادا مير ادا مير تون ڇا ڪري ڇڏيو مير مير پنهنجي ليکي مري تون. سر گوليون لڳل آهن ٻاهران. گوليون لڳل. ٽي آوا ٺاهه ڪي هلن پيا ٺاهه ٺاهه. مومل مون کي معاف ڪجانء ڊائلاگ مير ٿي. ها. مير مومل مير مومل مون کي معاف ڪجانء. با جي واسطي مون کي معاف ڪجانء ۽ بابا کي چئو. ايترو ڏيندو بابا کي وچ ۾. يار وچ ۾ مان ياد هو سڄو. مان هاڻي پڙهيم يار. تون گڏ نه جاني گڏ ٿو رهين گڏ. هو توکي چئي ٿو پر ڏس نه هن سان به وڙهي ٿو. سڀني سان وڙهي. اتي ڪيئن اتي مان پڙهيم هاڻي. تون سيڪنڊ ۾ آ صرف بابا بابا رڙ ڪندو نه آهيان مان تنهنجو پيء. مومل تون مون کي معاف ڪر ۽ بابا کي چئو مون سان ڳالهائي لکيل آ يار. بابا بابا بس بس بابا بابا هو چئي ٿو نه آهيان. مان پڙهيم پيء مان مان هاڻي لکيم هي چئي. هي تون پنهنجي هٿ سان لکي آيو آهين. هي ڏس يار. هي ڏس. ڏيکار ڏيکار ڪاٿي لکي. ها ڏيکار ڪاٿي. سڀ وٽ نه آهي. مومل خدا جي واسطي مون کي معاف ڪر ٻڌ. مومل 40 ڏي 40 پيج 40 پيج يار هو ڪاٿي ٿي پيج نمبر لک. 41 تي پڳي وڃي فاسٽ آ. بابا بابا جي نه ڪاٿي آهي. هي ڪٽي ٿو تو هي پنو ڪاڏي ڪچري. پنو مان ڇا هي پيو آ جيڪو مان پڙهيو آهي اهو مون کي آهي. مان ڪيئن مان هاڻي اهو ياد ڪري. هو مومينٽ هتي بابا چئي ٿو پوء هتي ٻئي دفعي چئي ٿو پيء جو لالڪ آ وي آء پي لکيل ان کي چوڻ ڇڏ. هي ڏس نه هن ۾ لکيل ٿي. اڙي هي مومل ناهي خدا جي اهو واسطي. ها هو ته اڳتي آ هو ته خالي بابا آهي ۽ بابا تون بابا ها بابا بابا هو چئي ٿو نه آهيان مان تنهنجو پيء. ها. مير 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 تون ڇا ڪري ڇڏيو مير. مومل مون کي معاف ڪر معاف ڪر مون کي. ايڪٽنگ ڪر اتي ايڪٽنگ کٽي نه پوندي تنهنجي. ڇو تون ايڏو سامهون اچي ڏس. ڇٽڪا ڏي نه گولي لڳڻ جي ڪيئن ٿو ڳالهائين. ڪيترو وار ڪيان ڀلا اتي مائيڪ تي ٿيندو نه نه هيٺ. ها هي ڪيم تون سامهون ڏسندين ته ٿيندو. مون کي معاف ڪر. بابا ٽيون ڏي يار بابا کان چئو ته بابا. نه چئو مون کي بابا، نه آهيان مان چور جو پيء، نه آهين تون منهنجو پٽ. اڙي قسم کڻي ڦري وئين نه. اڙي. نيٺ نه مڙين. اڙي قسم کڻي ڦري وئين نه، نيٺ نه مڙين. اڙي تون تباهه ڪري ڇڏيو اسان جون اڙي خوشيون. تون تباهه ڪري ڇڏيو اسان جون خوشيون، برباد ڪري ڇڏيئي مير اسان کي برباد ڪري ڇڏيئي. تون پنهنجو ڄاڻين بابا خدا واسطي. بابا بابا خدا واسطي خدا واسطي ادا کي اسپتال پڄايون بابا خدا واسطي هن کي اسپتال کڻي هلون بابا. بابا بابا یہ لڙائي جھگڙي کا وقت نہیں ہے مير بھائی کی طبيعت بہت خراب ہے ان کو ہاسپٹل لے کر چلیں. مير ڏيس تون ادا جانو مون کي ڇڏ. ادا جانو ڇا سارو ڏيندو ڇڏ. مون کي ڇڏ. ڇڏ اسان کي ها ادا جانو تون مون کي ڇڏ. مير مون جهڙي ماڻهن جو اهو ئي حشر ٿيندو آهي. ڏسو ڏسو دنيا وارو جيڪي ماڻهو چوريون ڪري قرآن تي ڦري ويندا آهن انهن جو اهو حشر ٿيندو آهي. ڏسو مون کي ڏسو مون کي. مير مير تو ڇا ڪري ڇڏيو مير تو هڪڙو دفعو به منهنجي لاء نه سوچيو مير مير مان ڪاڏي ويندس مير. مومل خدا جي واسطي تون مون کي معاف ڪر تون ته بابا جي لاڏلي آهين نه تون بابا کي چئو. هر جهان چل رهيو ڇا. مون سان ڳالهائي بابا کي چئو هڪ دفعو مون سان ڳالهائي. ادا جانو مون کي بابا ڏي وٺي هل مون کي بابا ڏي وٺي هل. محمد تان پيء کي چئو هاڻي. چاچا سائين چاچا سائين مان هٿ ٿي ٻڌانو منهنجي مير جو علاج.